انسان خسارے میں ہے. اصلاح کے معنی ہوتی ہے مرمت کرنا, سدھارنا. سب سے مشکل مشین انسان ہے. یہ زندگی آخرت کے لیے ایک امتحان ہے. ایک مسلمان اچھا مسلمان ہو ہی نہیں سکتا جب تک وہ اچھا انسان ہے. جب اللہ ساتھ ہے تو کس سے ڈرنا؟ بھگوان ایک ہی ہے, دوسرا نہیں ہے, نہیں ہے, ذرا بھی نہیں ہے. سب سے بہترین پلانر اللہ ہے. جب حق باطل سے ٹکراتی ہے, باطل کا سروناش ہو جاتا ہے. میرا ایک سوال ہے, کسی کے بارے میں سوچیے, سب چیز صحیح. ایشور کण کण میں ہے. ہمارے جو بڑی بزرگ شکشا دیتا ہے وہ غلط ہے. مجھ کو بھی شاید مسلمان بنا سکتے تھے, میں وہ بھی ہندو بنا. کہتے ہیں جتنے بھی مذہب کبھی کسی کو غلط راہ نہیں دکھاتے. جو ذریعہ بنا پیس ٹی وی اور آپ کی سیڑھی, پوری دنیا اسلام قبول کرنے سے کوئی روک نہیں سکتا. ان کے بعد عربک پبلک اسپیکنگ میں پورے اسکول میں جس بچے کو پہلی پوزیشن ملی ہے وہ ذاکر نائک کے صاحبزادے ہیں, فارق نائک. وہ آئیں اور اپنا سرٹیفکیٹ لے کے جائیں. فارق نائک, عربک پبلک اسپیکنگ فی الخطابۃ العربیہ. فارق نائک کے بعد ڈاکٹر ذاکر نائک کی صاحبزادی ہیں جن کو گرلز میں عربک پبلک اسپیکنگ کے اندر پہلی پوزیشن ملی ہے. میں ذاکر نائک سے درخواست کروں گا کہ وہ تشریف لائیں اور امام محترم کے دست مبارک سے اپنی بیٹی کے لیے سرٹیفکیٹ اور مومنٹو حاصل کریں. ڈاکٹر ذاکر نائک, والد ذکرا نائک. دوسری طالبہ جس کو عربک پبلک اسپیکنگ میں پہلی پوزیشن حاصل ہے وہ تقدیس انصاری. میں ان کے والد اقبال انصاری سے گزارش کروں گا کہ وہ آئیں اور سرٹیفکیٹ اور مومنٹو لے کر جائیں. تقدیس انصاری, ان کے والد اقبال انصاری. عربک لینگویج میں پورے اسکول میں بچوں کے اندر فرسٹ آنے والے طالب علم ہیں فارق نائک. وہ آئیں اور امام محترم کے دست مبارک سے سرٹیفکیٹ اور مومنٹو لے کر جائیں. اسی طرح گرلز سیکشن میں پورے اسکول میں عربک لینگویج میں فرسٹ آنے والی طالبہ ہے ہادیہ انصاری. میں ان کے والد محترم راشد انصاری صاحب سے درخواست کروں گا کہ وہ آئیں اور اپنا سرٹیفکیٹ اور مومنٹو لے کر جائیں. اسی طرح پورے اسکول میں شعبہ قرأت میں فرسٹ آنے والے طالب علم محمود شیخ ہیں. میں ان سے گزارش کروں گا کہ وہ آئیں اور سرٹیفکیٹ اور مومنٹو لے کر جائیں. جزاک اللہ. والآن التمس من فضیلة الشیخ سعود الشریم ان يقدم لنا کلمات توجیہیہ تساعد فی حیاتنا المستقبلیہ. انشاءاللہ امام محترم ابھی عربی میں آپ کے سامنے گفتگو فرمائیں گے اور اس کا انشاءاللہ مختصر سا خلاصہ اور ترجمہ پیش کیا جائے گا. نعم, شکراً, جزاک اللہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد لله رب العالمين وأصلي وأسلم على خاتم الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. أرحب بإخواني الحضور وأحييهم للمرة الثانية في عامين على التوالي. وقد سرني في العام الماضي ما شاهدته من جموع غفيرة أتت لتنهل من العلم والتوجيه ولتصل إلى ما أرادت من بحث عن الحق.
ونحمد الله جل وعلا أن كلل الجهود فيما مضى بالنجاح، ونسأله سبحانه وتعالى أن يبارك الجهود في هذا العام لتصل إلى المبتغى وإلى ما يراد من خير منشود ووصول إلى حق مطلوب. وكنت قبل قليل قد سألت الدكتور ذاكر عما سيقوله في كلمته بعد قليل، فعلمت أنها ستكون بطريقة السؤال والجواب. والسؤال والجواب هو ما يسمى بالمحاورة والحوار، وهذه الطريقة عند علماء التربية هي من أفضل الطرق في الإفهام وتبادل الحديث ووصول المرء إلى الفكرة المطلوبة، وهي خير وأفضل في كثير من الأحايين من مجرد الإلقاء النظري. فحينما يكون هناك سؤال وجواب وأخذ وعطاء فإن هذا طريق إلى الوصول إلى نتيجة جيدة، لأننا من خلال هذه المحاورة نستطيع أن نتلافى العيوب وأن نركز على الإيجابيات. لماذا؟ لأن أفهام الناس ومداركهم ليست على حد سواء، فهي تختلف، منهم الذكي ومنهم من هو دون ذلك، كما أن فهمهم للأشياء يختلف من بعضهم البعض. ولذلك يأتي في الحوار ما يزيل هذه الإشكالات التي قد ترد على الأذهان. ومن هنا جاءت قيمة الحوار التي رعتها الشريعة الإسلامية حق رعايتها. فالحوار سنة شرعية إسلامية أقرها الشارع الحكيم. الحوار في البحث عن الحق والسؤال عنه، فالله جل وعلا يقول: ادع إلى سبيل ربك بالحكمة والموعظة الحسنة وجادلهم بالتي هي أحسن. وجادلهم أي حاورهم. والمناقشة هذه أو السؤال والجواب قد يسمى مناقشة، وقد يسمى حوارا، وقد يسمى مناظرة، وقد يسمى جدالا. كل ما كان فيه أخذ وعطاء واستفسار وجواب فإن هذا يدخل في إطار الحوار والمحاورة، وهذا ما دعت إليه الشريعة وذكره الله جل وعلا في الآية السابقة. ولذلك قال: بالتي هي أحسن، لأجل أن يصل المحاور إلى مبتغاه. لأن الحوار قد يكون بطريقة ليست هي الحسنى، حينما يكون فيه استئثار واستكبار وإباء فإنه لا يوصل إلى المقصود. وحينما يكون بالحسنى والتي هي أحسن فإن المرء سيصل إلى مبتغاه، لأن النبي صلى الله عليه وسلم يقول: الحق ضالة المؤمن أن وجدها أخذ بها. والمناقش والمحاور والمجادل هو ذلكم الذي يبحث عن الحق. أما الذي يناقش ليقرر الباطل فهذا لا يعد محاورا، وإنما يعد مكابرا ومعاندا. فالله جل وعلا ذكر الحوار في القرآن الكريم أكثر من مرة، فقد ذكر مثل الرجلين في سورة الكهف، فقال لصاحبه وهو يحاوره: أنا أكثر منك مالا وأعز نفرا، ودخل جنته وهو ظالم لنفسه، إلى أن قال في الموضع الآخر: قال له صاحبه وهو يحاوره: أكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا. هذا نوع من أنواع الحوار والجدال والمناقشة ذكر الله سبحانه وتعالى في كتابه ليكون عبرة لنا ونبراسا في طريقة الحوار وعرض الحق مع المخالف. ولا أظن هذا الاجتماع إلا أن يكون من مقاصده هو هذا الحوار وطرح الحق
والوصول إلى الحق من أسهل الطرق وأبسطها وأقربها إلى الحق، إن لم تكن هي الحق بأكمله. وقال سبحانه وتعالى أيضا في كتابه: ولا تجادلوا أهل الكتاب إلا بالتي هي أحسن. فنهى الله جل وعلا المسلمين أن يجادلوا أهل الكتاب إلا بالحسنى، وهو القرآن على بعض الأقوال، فنجادلهم بالقرآن، نبين لهم الحق ونطرح ما في مفاهيمهم من باطل ليصلوا به إلى الحق. ولا تجادلوا أهل الكتاب إلا بالتي هي أحسن إلا الذين ظلموا منهم، لأن الظالم من هؤلاء لا يبحث عن الحق، فكيف يبحث عن الحق من كان ديدنه الظلم والبغي والعدوان والاستكبار؟ ولكن الذي يبحث عن الحق وينشد الحق فإن الشريعة الإسلامية أمرت ذويها ومن ينتسب إليها أن يجادلوا أهل الكتاب بالتي هي أحسن، ليكون الوصول إلى الحق أدعى وأيسر وأشوق إلى القلوب وأسلم من الوقوع في عدم القناعة. وليس الحوار والمحاورة مما ورد ذكره في القرآن الكريم فحسب، بل جاء أيضا في سنة النبي صلى الله عليه وسلم، ومن ذلك أحاديث كثيرة، لكن نذكر منها على سبيل المثال حينما جاء أبو عمران والد عمران بن حسين الصحابي المعروف رضي الله عنه، جاء إلى النبي صلى الله عليه وسلم وقد أرسله كفار قريش ليجادل النبي صلى الله عليه وسلم وليبين له أنه إنما جاء إليهم ليسفه أحلامهم ويسب آلهتهم ويخرجهم من دين آبائهم وأجدادهم. فحاوره النبي صلى الله عليه وسلم وقال: يا أبا عمران إني سائلك. فقال: اسأل. فقال له النبي صلى الله عليه وسلم: كم إلها تعبد؟ كم إلها تعبد؟ قال: أعبد 7، 6 في الأرض و1 في السماء. فقال له النبي صلى الله عليه وسلم على صيغة السؤال والجواب والحوار، فقال له: فإذا انقطع المطر فتلجأ لمن؟ قال: ألجأ إلى الذي في السماء. قال: فإذا هلك المال والعيال فلمن تلجأ؟ للذي في السماء أو للذي في الأرض؟ قال: للذي في السماء. قال: من لرغبك ورهبك؟ قال: الذي في السماء. قال: إذن فاعبد الذي في السماء، فاعبد الذي في السماء. فاقتنع أبو عمران بذلك وقيل إنه أسلم. لكن هكذا كان الحوار، لو نهاه عن هذه العبادة دون أن يدخل معه في تفاصيلها وما يعايشه في واقع حاله مع هذه المعبودات وهذه الآلهة لما وصل به إلى طريقة الاقتناع هذه. وهناك صورة أخرى أيضا في الحوار، والصورة الأولى مع أبي عمران في الحوار مع غير المسلم، وهذه صورة أخرى أيضا في الحوار مع غير المسلم. فقد جاء عتبة بن ربيعة أيضا وقد أرسله كفار قريش إلى النبي صلى الله عليه وسلم ليحاوره، فقال له: لقد جئت بشيء سفهت به أحلامنا وعبت آلهتنا، فإن كان لك غاية في الملك ملكناك وسودناك علينا، وإن كان لك حاجة إلى المال فجمعنا من بيوتنا ما يجعلك أكثرنا مالا، وإن كان بك سحر أو كهانة أتينا لك بأحسن الناس طبا. فقال النبي صلى الله عليه وسلم: انتهيت يا أبا الوليد؟ قال: نعم. قال: فاستمع إلي. فقال النبي صلى الله عليه وسلم: بسم الله الرحمن الرحيم، واستفتح بسورة فصلت حاميم.
تنزيل من الرحمن الرحيم، إلى أن قال: فإن أعرضوا فقل أنذرتكم صاعقة مثل صاعقة عاد وثمود. فقال له عتبة: مه، يعني قف، لا يريد أن يكمل هذا التهديد من رب العالمين. فرجع إلى قومه وقالوا: قد سحرك أبو القاسم. فقال: والله ما سحرني، وما الذي يقوله بالشعر ولا السحر ولا الكهانة. فهنا أقر بأن ما جاء به هو الحق. إذن هذه صورة من صور المحاورة مع غير المسلمين. أما مع المسلمين فهناك صورة فعلها النبي صلى الله عليه وسلم مع شاب مقبل على الحياة، زهرة الشباب تلوح في وجهه، ومثل هذا سيرى أمامه من الفتن والشهوات ما قد يضيع عليه شبابه، لأن النبي صلى الله عليه وسلم يقول: يعجب الله للشاب ليس له صبوة. الشاب، كل شاب له صبوة وتتوق نفسه إلى الشهوات والملذات، والشاب الذي لا تتوق نفسه إلى مثل هذا فيه من الغرابة ما فيه، لأن طبيعة الشباب هو الانسياق مع الفتن والشهوات. فجاء هذا الشاب إلى النبي صلى الله عليه وسلم فقال له: يا رسول الله، ائذن لي في الزنا، ائذن لي في الزنا. يطلب منه الإذن في أن يزني كلما تاقت نفسه إلى الزنا أو أعجبته امرأة فعل الفاحشة بها، فيطلب أن يأذن له النبي صلى الله عليه وسلم. هو لا يريد الخمر ولا يريد غير ذلك، إنما يريد الزنا، نفسه تتوق إلى الزنا. وقد يكون آخر نفسه تتوق إلى الخمر، وآخر تتوق إلى المعصية الفلانية، وهكذا. فقال له النبي صلى الله عليه وسلم: أترضاه لبنتك؟ قال: لا، فداك أبي وأمي يا رسول الله. قال: فالناس لا يرضونه لبناتهم. أترضاه لأمك؟ فقال: لا يا رسول الله. قال: وكذلك الناس لا يرضونه لأمهاتهم. قال: أترضاه لأختك؟ قال: لا يا رسول الله. قال: فالناس لا يرضونه لأخواتهم. فقال النبي صلى الله عليه وسلم: أترضاه لعمتك؟ قال: لا يا رسول الله. قال: فالناس لا يرضونه لعماتهم. فقال: أترضاه لخالتك؟ قال: لا يا رسول الله. قال: فالناس لا يرضونه لخالاتهم. انظروا إلى هذا الحوار والطريقة المثلى للإقناع. كان بإمكان النبي صلى الله عليه وسلم أن يقول: معاذ الله وأستغفر الله، كيف تقول هذا؟ وارجع من حيث أتيت، ويغضب عليه. لكن ليس هذا هو السبيل الإيجابي لإيصال الفكرة. فالنبي صلى الله عليه وسلم ظهر عنده أن هذا لديه شبهة، وأن هذا سيقتنع بالحوار أكثر مما سيقتنع بمجرد الجواب السريع. وإن كان لو قال له النبي صلى الله عليه وسلم: لا تفعل، فلن يفعل، لأنه سيستجيب لرسول الهدى صلوات الله وسلامه عليه. لكن ليعلمنا النبي صلى الله عليه وسلم أن ننظر في أحوال الناس، وأن بعض الناس يحتاج إلى محاورة وسؤال وجواب ليصل إلى مبتغاه. فهذا اقتنع، وكل من سيسمع هذا الحديث سينظر أن هذه صورة وطريقة إيجابية يحتاج إليها كل مسلم في أن يوصل الحق إلى الناس. ففرق بين أن تقول هل ترضاه لأختك أو لعمتك أو لخالتك أو لبنتك، فرق بين هذا وبين أن يقول أعوذ بالله هذا حرام هذا حرام. إذن هذه صور من صور المحاورة. لا أريد أن أطيل، وإنما هي خلجات وعبارات في النفس أردت أن أطرحها بمناسبة أن لقاء الدكتور ذاكر يتعلق بالسؤال والجواب، والدكتور ذاكر هو من يعرف بإجادة مثل هذا. نسأل الله سبحانه وتعالى أن يجري الحق على يديه، وأن يوفقه لكل خير، وأن يوفقنا وإياكم جميعا إلى استماع القول واتباع أحسنه، وأن يجعلنا وإياكم هداة مهتدين غير ضالين ولا مضلين، إنه سميع مجيب. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين،
وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. جزاک اللہ خیرا شکرا جزیلا لامام الحرم الشیخ السعود الشریم انه اعطى امامنا خطبہ مفیدہ مؤثرہ. میں اب اس کا ترجمہ کرتا ہوں، ترجمہ نہیں بلکہ اس کا خلاصہ پیش کرتا ہوں آپ کے سامنے. انہوں نے آپ تمام حاضرین حاضرات کو سب سے پہلے مبارکباد دی. انہوں نے کہا کہ میں گزشتہ سال بھی آیا تھا اور میں نے کافی مجمع دیکھا تھا، کافی لوگ حق کی تلاش میں آئے تھے. الحمدللہ یہ بہت خوشی کی بات ہے. وہ کہتے ہیں کہ میں نے تھوڑی دیر پہلے جب ڈاکٹر ذاکر نائک سے پوچھا کہ آج کا پروگرام کیا ہے تو انہوں نے کہا کہ آج سوال و جواب کی نشست ہے، لوگوں کی طرف سے سوالات آئیں گے اور ان کا جواب دیا جائے گا. وہ کہتے ہیں کہ سوال اور جواب سے جو ذہنوں میں اشکالات ہوتے ہیں، جو اعتراضات اور غلط فہمیاں ہوتی ہیں وہ دور ہو جاتی ہیں، اور یہ بہت ہی پسندیدہ طریقہ ہے اور اسلام نے اس کو بہت پسند کیا ہے. اور انہوں نے قرآن پاک کی آیت پڑھی ادعو الی سبیل ربک بالحکمہ والموعظۃ الحسنہ وجادلہم باللتی ہی احسن، کہ لوگوں کو اپنے رب کے راستے کی طرف بلاؤ حکمت کے ساتھ اور نرمی کے ساتھ، اور ان کے ساتھ اس انداز میں بات کرو، اس طریقے سے بات کرو جو بہت ہی مفید ہو اور مؤثر ہو. شریعت نے اس کا بہت خیال کیا ہے. وہ کہتے ہیں کہ اللہ تبارک و تعالیٰ نے باللتی ہی احسن کہا، یعنی انتہائی اچھا جو طریقہ ہو، اچھا اسلوب ہو، اچھا انداز ہو، اس انداز میں سامنے والے سے بات کی جائے. پھر وہ کہتے ہیں کہ الحق ضالۃ المؤمن انا وجدہا فہو احق بہا، کہ حق مومن کی گمشدہ چیز ہے، جہاں بھی اس کو مل جائے وہ اس بات کا حق رکھتا ہے کہ وہ اپنا لے اس کو. وہ کہتے ہیں پھر اس کے بعد انہوں نے قرآن پاک کی کئی آیتیں پڑھی ہیں، جیسے سورہ کہف کی ایک آیت پڑھی ہے، اور پھر اس کے علاوہ انہوں نے قرآن پاک کی آیت بھی پڑھی ہے جس میں اللہ تعالیٰ کہتا ہے کہ وَلَا تُجَادِلُوا أَهْلَ الْكِتَابِ إِلَّا بِالَّتِي هِيَ أَحْسَنُ، کہ تم اہل کتاب سے، یہودیوں سے اور عیسائیوں سے اچھے انداز میں بات کرو، اچھے انداز میں مناظرہ کرو، لیکن اسی سے بات کی جائے گی حق کی جو حق کا متلاشی ہو، جو حق کا چاہنے والا ہو. چنانچہ وہ کہتے ہیں کہ قرآن کے ساتھ ساتھ حدیث میں بھی اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم نے ہمیں یہ طریقہ بتایا ہے کہ ہم سائل کو مطمئن اور اطمینان بخش جواب دینے کی کوشش کریں. چنانچہ وہ کہتے ہیں کہ عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ جو صحابی رسول ہیں، ان کے ابا کو جب کفار مکہ نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے پاس بھیجا تو عمران بن حسین کے ابا نے کہا حضور اکرم صلی اللہ علیہ وسلم سے کہ اے محمد، آپ ہمارے عقل مندوں کو بیوقوف ٹھہراتے ہیں اور ہمارے معبودوں کو برا بھلا کہتے ہیں. حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ اے عمران بن حسین کے والد، آپ کتنے معبودوں کی عبادت کرتے ہیں؟ تو انہوں نے کہا کہ میں 7 معبودوں کی عبادت کرتا ہوں، جن میں سے 6 زمین پر ہیں اور 1 آسمان پر. تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے پوچھا اچھا ایک بات بتاؤ کہ اگر بارش نہیں ہو، بارش رک جائے تو تم کون سے معبود کو پکارو گے؟ انہوں نے کہا اس کو جو آسمان میں ہے. پھر کہا کہ اگر تم کسی پریشانی میں مبتلا ہو تو کون سے معبود کو پکارو گے؟ انہوں نے جواب دیا کہ اس معبود کو جو آسمان پر ہے. تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دیکھو اسی معبود کی عبادت کرو جس کو تم ہر موقع پر یاد کرتے ہو. اور انہوں نے یہ بھی بتایا کہ عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ کے والد پھر اس بات پر مسلمان ہو گئے. اسی طریقے سے عتبہ کو جب بھیجا کفار مکہ نے کہ اے محمد، تمہاری اس دعوت سے مقصد کیا ہے؟ اگر تم مال چاہتے ہو تو ہم پورا عرب کا مال تمہارے قدموں میں ڈال دیتے ہیں، اگر تم سرداری چاہتے ہو تو ہم سب مل کر تم کو سردار مان لیتے ہیں، اگر تم کو کوئی بیماری ہو گئی ہے تو ہم سب سے بڑا ڈاکٹر لا کر تمہارا علاج کرنا چاہتے ہیں. تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے کہا اے ابو الولید، تمہاری بات پوری ہو گئی؟ اس نے کہا ہاں. تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے سورہ فصلت کی 6 آیتیں پڑھی ہیں. اس کے بعد انہوں نے کہا کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم کے پاس ایک نوجوان آتا ہے، وہ آپ سے زنا کی اجازت چاہتا ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم چاہتے تو کہہ سکتے تھے کہ اللہ کی پناہ، زنا بہت بڑی بیماری ہے، بہت بڑا گناہ ہے، لا حول ولا قوت الا باللہ. آپ نے ایسا نہیں کہا، بلکہ اس کو سمجھایا کہ کیا تم یہ چاہتے ہو کہ کوئی تمہاری ماں کے ساتھ ایسا سلوک کرے؟ اس نے کہا نہیں. تمہاری بیٹی کے ساتھ تو کہا نہیں. کہا تمہاری خالہ کے ساتھ تو کہا نہیں. کہا تمہاری پھوپھی کے ساتھ؟ تو اس نوجوان نے کہا نہیں. تو کہا لوگ بھی اپنی ماؤں کے ساتھ، اپنی بہنوں کے ساتھ، اپنی بیٹیوں کے ساتھ، اپنی خالوں کے ساتھ، اپنی پھوپھیوں کے ساتھ اس بات کو پسند نہیں کرتے. چنانچہ وہ نوجوان اس عمل سے، اس برے کام سے رک گیا. یہ خلاصہ تھا امام محترم کی تقریر کا.